کرت کنے۔ لیکن بدقسمتی ایش انت کہ آئی ءِ افکار، آئی ءِ فکر، آئی ءِ نظریہ، آئی چیزے وقت دیما نیست انت۔ کل گار انت۔ اے دیما کارگ لوٹی۔ واجہ ءَ تو کرتا، واجہ ءَ ما نوگو مگو بایدے ایشی یک کتابے تو شائع کرتے۔ ہاں۔ تاکہ مخلوق ءِ دیما تئی تحقیق بایدے مردم ءِ دیما بیت۔ ای تو منی خیال چی کہ کئی کتاب جوڑ بیاں۔ جی، باز جوان۔ تو آئی شخصیت دیما کیت۔ جی، باز جوان۔ لازم تئی چیز دیما اتکا و دیما انشاءاللہ کتابی شکل ہم کیت۔ جی شرپداراں، گپ و مجلس دیما روان انت، نوں ما ڈاکٹر صاحب تئی نیمگا رویں۔ تو عنقا صاحب ءِ شاعری حوالہ، مطلب، اے دگہ بلاہیں بلاہیں شاعرانی چہ وڑیں اثرات بوتگاں، اے بابت ءَ مئے شرپداراں اشکنگا سرپدی بدے تو، پرچہ کہ اردو شاعری سرا گیشتر مطالعہ۔ دستی صاحب، عنقا جو ہے وہ خود ایک بڑے شاعر تھے۔ لیکن ایک روایت ہے کہ جتنا بھی کوئی بڑا شاعر ہو جائے، اس کے اوپر کہیں نہ کہیں کسی نہ کسی کے اثرات ضرور ہوتے ہیں۔ تو عنقا کے شاعری پر بھی غالب، اقبال، فیض، ان تمام بڑے شعراء کے اثرات موجود ہیں۔ ایون کہ غالب، اقبال سے تو وہ خود بذات خود مل بھی چکے ہیں، اخبار کے حوالے سے، اور ان سے بڑے، مطلب، متاثر بھی تھے۔ جی۔ تو اس حوالے سے دیکھا جائے تو غالب اور اقبال کے زیادہ اثرات ان کی شاعری پر، ان کی تضمین پر بھی بہت سے انہوں نے تضمینیں لکھی ہیں، شاعری پہ تضمینیں لکھی ہیں، اقبال کی، غالب کی، فیض کی۔ تو یہ ایک سلسلہ ان کا جو ہے باقاعدہ ہے، تھا اپنے دور میں، اور ان کی شاعری میں نظر آتا ہے۔ جی واجہ، باز جوان۔ جی شرپداراں، انچو کہ لازم شاعر ءِ اثرات باں، دگہ شاعری ءِ سرا بھی انچو کہ عنقا ءِ سرا میر ءِ، غالب ءِ، اقبال صاحب ءِ اثرات بوتگاں۔ اور لازم اے وڑیں شخصیتانی حوالہ ءَ بایدیں اے دگہ ادارہ، انسٹیٹیوٹ باں یا ڈپارٹمنٹ باں کار بکناں۔ اور عنقا شناسی حوالہ، گورنمنٹ نیمگا، سرکاری حوالہ بایدیں، انچو کہ گل خان نصیر ءِ سال ءَ داشتگ ات 2014، بایدیں سرکار ہم اے نیمگا جہد بکن کہ آئی شخصیت مزن انت کہ آئی حوالہ بایدیں سال دارگ بنت و پروگرام وڑ دیگ بنت، سرکاری حوالہ دگہ جہد و کوشش کنگ بیت تاکہ آئی بابت ءَ مئے لس مردم سرپد بباں، بزاناں۔ صاحب، اے ہمے ظلم و زوراکی حوالہ بچارے بازیں وقت ءَ جیل ہم بوتا، بندی جاہ ہم شتا، لوگ ءَ چہ مچ ءَ چہ جن بوتا۔ اے حالات، اے پوزیشن ءَ اگر ترا یادداشت چیزے ہستیں، اے حالات ہم تکلیف دہ بوتا کہ آ مچ جیل ءَ چہ ڈنڈ سندھ ءَ اود ہم بند بوتا، کوئٹہ ءَ بوتا، مختلفیں جیل ہم دیستنتی، تکلیف باز دیتا۔ جی۔ تو لہتیں اگر گپ ترا یاد ایں، اے بابت چیزے گوشے۔ واجہ اگر آئی زندگی ءَ بچارن، 20 سال و آئی قید کاٹتا۔ 20 سال؟ 20 سال۔ ہاں۔ 10 سال جلاوطنی گوازینتگی۔ اچھا، 30 سال ادا بوتا۔ 30 سال بوتا۔ ہاں۔ 70 سال عمر انت۔ ہاں، 70 سال عمر۔ نو آئی تا بچت چی چیز سروس تا در کیت۔ ہاں۔ 10 سال و 15 سال نوجوانی ورنائی۔ نوجوانی ورنائی کیت۔ ہاں۔ 5 سال کینسر مرض تا مبتلا ات آخری۔ اچھا، ہاں، کینسر۔ جی، تکلیف باز بوتا۔ باز تکلیف تھی۔ جی۔ باز تکلیف تھی۔ ہاں۔ دگہ حوالہ تو گپے جن لوٹے آئی بابتا؟ واجہ آئی بابت تک تو ہرچی گپ بجنے کم ہے۔ ہاں۔ پرچے کہ آئی گون ہر کس کہ نشتگ ات نا، آئی ءَ را وتی قبول کرتت۔ آئی ءَ وتی دوست و سنگت غوث بخش بوتا، واجہ عطا اللہ مینگل، صابر۔ اے درو ہوار بوتگ گوں کار کت۔ جیو۔ جی۔ کارش کرتا یک جاگہ۔ لیکن پدا نظریاتی اختلافات کاینت رواں سیاست ءِ تہا۔ جی۔ تو سیاست تو یک چونا متنازع چیزے۔ جی۔ لیکن ما آئی ءِ زیادہ تر کستے نا علمی پہلو دیستا، جی۔ صحافتی پہلو دیستا، ایشاں نہ چارتا۔ جی۔ آ حساب ءَ بچارے۔ تو آئی ءِ زند ءِ تہا یک منٹے بھی فارغ نہ گوستا، یا وانگ ءَ، ہاں۔ یا لکھگ ءَ۔ جیل ءَ بھی وانگ ءَ، لکھگ ءَ۔ نو شرح دیوان غالب و لہتیں کتاب آئی ءَ ہری پور جیل ءَ لکھتگ۔ جی۔ لہتیں کتاب مچ ءِ جیل ءَ لکھتگ۔ ہاں۔ لہتیں کتاب اے تئی رحیل کوہ کستے ای کراچی جیل ءَ لکھتگ۔ کراچی جیل ءَ لکھتگ۔ ہاں۔ منی جند ءَ آرا کستے 12 سال ءَ، 13 سال ءِ عمر ءَ دیست کہ منا گوشتش تئی پیرک جیل اش در اتہ پیداک ایں۔ ہاں۔ من نہ دیستگ ات۔ جی۔ اور قدرتی من آرا کہ دیست آ منی آئیڈیل جوڑ بو بس۔ بس زبردست۔ لیکن آئی ءَ پدا منا صحافت کہ من شروع کو، آئی ءَ منا یک نصیحت کو۔ ہاں۔ من مچ اسکول ءِ سر یک مشرق اخبار ءِ تہا مزنیں آرٹیکل لکھت۔ ہاں۔ وتی اسکول ءِ سر متعلقہ کہ اشتا چونیں مردم دراتگاں، مرچی کجا نشتگاں، ہاں۔ کجام عہدہانی سرا۔ ہاں۔ تو بازار ءِ تہا مزنیں چرچہ ات، ما ہر جاگہ چہ گوستگ ات تو ہر کس ءَ گوشتگ ات، اے بچک ءَ لکھتا۔ من وش بوتوں کہ من اگاں پیرک ءِ لوگ ءَ رویں، پیرک تو منا انعام داں۔ ہاں۔ وقتے کہ ما اود اشتوں، آ چیزے نبشتہ کنگ ءَ ات، وتی نشتہ جاگہ ءِ سرا۔ ساعتے اچ بعد ہمے اخبار ءَ زرت، منی دیم ءِ سر جتی چو۔ اچھا۔ زہرا چہ۔ ہاں۔ نوشی اے چی کرتگ ئے؟ من گو اے کہ ہما کہ تو کنے، من بھی ہمے کرتگ۔ ہاں۔ پدا من گوشی، اے تمبہ ءَ را گندگ ئے؟ ہاں۔ شاتیر گوں ٹیک داتا۔ اے تمبہ ءِ قیمت 3 روپی ایں۔ ہاں۔ آ شاتیر ءِ قیمت 70 روپی ایں۔ ہاں۔ منی گون 100 روپی نے کہ من اشا برابر کنی۔ جی۔ اے سیاست اور اے صحافت۔ ہاں۔ اشی تہ یک ٹائم کیت نام جوڑ بی۔ جی، ہاں۔ نام کہ جوڑ بی پدا قیمت لگی۔ جی۔ اگر بہا بوتہ تو گڑا دنیا ءِ کل انچیں گندگ تریں مردم تو ئے۔ جی۔ اگر بہا نہ بوتہ، جی۔ تو گڑا یک جوانیں زندے تو گوازینت کنے۔ جی۔ بس، منی خوش قسمتی بگوشی چی کہ بس من ہوائی ءَ چہ بعد پدا وتی لاپ ءِ سرا سنگ بست اصل۔ جی۔ کہ بھئی نوں ہمشی پیمائی بئیگی ایں، ہمشی پیمائی زند گوازینگی ایں۔ جی۔ تو ظاہر ہے نوں مرچی من بھی ہمائی پوزیشن ءَ تاؤں کہ آئی کتاباں چاپت نہ کنی، وتی کتاباں چاپت نہ کنی، اکیڈمی وغیرہ اے تعاون نہ کننت۔ وانسن عنقا ءِ مطلب، ہمے وڑا نماسگاں گوں ما آن کال ایں، ٹیلیفون ءِ ذریعہ ما اگاں ٹیلیفون ءَ جست کنیں۔ السلام علیکم۔ السلام علیکم۔ خیر وش ئے، طبیعت جوڑ ایں؟ شکر الحمدللہ سر، شما جوان جوڑ وش ئے، شما طبیعت جوان؟ گلشن ارا، تو ہم مزنیں جہدے کنگا ئے، آئی بابت ءَ تو وت ہم کار کتا، ڈاکٹر صاحب ہم مدد کتا، تو اے بابت ءَ چیزے شرپداراں سرپدی بدے۔ سر، اول سرا تو من پی ٹی وی بولان ءِ مشکور ہوں۔ جی۔ کہ شما صد مزنیں شخصیت ءِ حوالہ ءَ چہ مرچی پروگرام ءَ تشکیل داتا۔ جی۔ اور شمئے اللہ مزن مزن مہمان نشتگ ادا۔ جی۔ اب، ستار سیلانی صاحب نشتہ اور باز قابل احترام، قابل قدر میں استاد سر خالد خٹک صاحب نشتہ۔ جی۔ آیا منی خیال ہے کہ سر، خاص طور سے سر خالد خٹک صاحب۔ جی۔ وہ تو اتنا جانتے ہیں ہمارے بارے میں کہ شاید ہم خود بھی نہ جانتے۔ جی۔ سر، اول سر گپ ایش کہ عنقا صاحب ءِ دور ءَ ما اے گوشیں کہ ہما دور است، یات دیم ہمے کہ انگریزاں غلامی ءَ مان کرتگ مئے جی۔ ملک ءِ تہا، مئے جاگہ ءِ برصغیر ءِ تہا، راج جی۔ غلامی ءَ ات۔ جی۔ آئی ءِ تہا چہ اے ہما مجاہد ءِ حیثیت ءَ چہ ات جی۔ کہ اے غلامی ءِ زنجیراں ءَ کلاں ءَ پروشت، یک موثریں کردارے ادا کت۔ جی۔ گپ خالی کنگ ءَ نیست سر، ہاں۔ اے کردار ءَ اے عملی طور ءَ یک جامہ ءِ جی۔ دیم ءَ یات آئی ءَ۔ جی۔ ادب بھی، سیاست بھی، تاریخ بھی، بابا عنقا وغیرہ ادھورا ہے۔ جی۔ بس مئے بلوچ قوم ءِ تہا ذہنی پختگی کمو نے۔ جی۔ پرچہ کہ ساری وقت ءَ گئے است تک نوی بابت ءَ نے۔ جی۔ آئی ءِ خود غرض اور ذاتی وجوہات ءِ بنا ءِ سر وتی نہ کو سیاست ءَ۔ جی۔ بلکہ قومی محبت ءِ تہا سرفراز بو۔ پدا دیم ءَ یات وتی قوم آئی ءِ غیور طور ءَ توار کو۔ اے بلوچستان کے غیور جوانو کہ غلامی ءِ زنجیران شما پپروشے، شما دیم ءَ بے۔ جی۔ آئی ءِ کردار کسی ءِ تعارف ءِ محتاج نہ سر۔ جی۔ آ یک تاریخ دانے ات، یک راستگوئیں مردمے ات، یک محب وطنے ات۔ جی۔ ہمیشی کہ نوں شما آئی ءِ بارہ ءَ گپ کنگ ءَ، تبصرہ کنگ ءَ، من ءَ باز زیادہ خوشی بیگ ءَ ہاں۔ کہ بحیثیت بابا عنقا ءِ نماسگ جی۔ کہ شما اے چیز ءَ دیم ءَ یارتا، باز جوان کرتا کہ مئے نوکیں نسل بھی ایشی ءَ چہ استفادہ بزوری دیم ءَ۔ اور ایشی سرا مزید آیانا معلومات بہ بی کہ چی چی جدوجہد بو گوستی وقتا اور آ کجام دور اتا چی مشکلاتاں چہ ما گوستی، مئے بلوچ قوم ءَ بلوچستان ملت رستو جی۔ فائدہ۔ اے دگہ گپے نوں ما ایشی قدر نہ کنگ ءَ۔ جی۔ تئی باز باز منت کہ تو مئے مراگشا بہر زرت، تئی مہربانی باز باز۔ جی، خالد صاحب، عنقا شناسی حوالہ چچو ضرورت است، اے حوالہ کا تو چیزے گوشے۔ دستی صاحب، دیکھیے، ریسرچ کے معنی ہے بار بار تحقیق کرنے جی۔ کے۔ تو عنقا صاحب کی بھی اتنی خدمات ہیں کہ ان میں ابھی بھی مزید ایم فل اور پی ایچ ڈی کیے جا سکتے ہیں۔ یہ چیئر بن سکتے ہیں۔ خصوصاً بلوچی، ایون کہ فارسی میں بھی جی۔ اور عربی میں بھی انہوں نے بڑا کام کیا ہے۔ اور اردو میں تو میں نے اپنی طرف سے تو بہت کوشش کی ہے، لیکن میں نے کہا نا کہ تحقیق جو ہے وہ کبھی مکمل نہیں ہوتی۔ جی۔ تو ابھی بھی بہت گنجائشیں ہیں اس میں کہ اردو میں بھی ان پہ مزید کام کیا جا سکتا ہے، بلوچی میں اور عربی اور فارسی میں بھی۔ جی، بات تو یہ ایک سلسلہ ہے، یہ چلتا رہے گا انشاءاللہ۔ اور میری اپنی خواہش ہے، میں بحیثیت ڈین جو ہے وہ میری کوشش رہی ہے کہ میں یہاں کے بلوچستان کے جتنے بھی ہمارے ادیب شاعر ہیں اور وہ گمنام بھی ہیں، ان کے لیے ہم نے ماسٹر لیول پہ تھیسس لکھوانا، پھر ایم فل اور پی ایچ ڈی لیول پہ۔ جی۔ تو ہم نے تقریباً کوئی ایسا شخص ابھی تک نہیں چھوڑا جس پہ ہم نے کام نہیں کرایا ہو۔ کہیں ایم فل ہو رہا ہے، کہیں پی ایچ ڈی ہو رہی ہے، یا کہیں پہ ماسٹر لیول پہ جو ہے۔ تو وہ ریسرچ کا کام جاری ہے۔ تو انشاءاللہ میری مزید کوشش اور خواہش بھی ہے کہ میں عنقا صاحب پہ جو ہے مزید جو ہے وہ کام کرا سکوں۔ اب تو میری چونکہ فیکلٹی میں بلوچی، براہوی، پرشین، انگلش، یہ سب ڈپارٹمنٹس ہیں، تو میں بلوچی والوں سے بھی ریکویسٹ کروں گا کہ بھئی آپ مزید اس پہ تحقیق کریں، تاکہ جتنے بھی پوشیدہ اور ابہام ہے ابھی تک ان کی شاعری میں یا سیاست میں یا صحافت میں، اس کو مزید کرید کر جو ہے وہ لوگوں تک سامنے لایا جائے، تاکہ لوگ ان کی ان خصوصیات کو بھی مزید پہچان سکیں، ان تک ان کا پیغام جا سکے کہ اس دور میں جب اخبار لکھنا جو ہے وہ ایک بہت بڑا جرم ہوا کرتا تھا۔ جیسے سیلانی صاحب نے کہا کہ فتح خان صاحب کو پکڑ کر لے گئے وہ۔